Tagana Hanan Warden Yi Arden Yi Waroy What any Aje Yi Melody Wulok Please be seated. ممرقتا أبغوز هيوت تمهراي فرص أمانة كبيت أراح فيسكا نايمس أمدبات كاتحنتصلو هذا عبم أرافيهم كولج نقدن محبراو سنفلتاتن الدقيح عمتاوي بدموق صنبل أب قرعاتو نزحلف 12 عامتات ممرقتات كجبر صنيحهم بمغنيات ورد زلو حمام كورونا زحلف عامتن لبزبنن أب كولجات نخلاي جزيو كم تلمود سب أكيبكا كصنبل أي تقالن كولج نقدن محبراو سنفلتاتن هاجراوي إنستيتوت تكالات العلوية تمرتن مرمرن بزهبو سلطان مسرت أب مبل 14 زوريا مرقا أكاديمية تمرتهم بعوز زازمون هاجراو أقولتهم زمالون شو 792 حصيات تمرقتي 395 بديجري 497 بدبلومة بعصرت شمون تعودات تمرتي أبزز اللو أمريهم إذا كولج أمداي كاريكولمن تحسطون عودة تمرتي ببجزيو النقل سيك متصنحهم لو معامات إذا كولج إذا تفعل لحودة تمرتي حقيفهم زصنحن نتوم هارونا من مرقطة زبس حلون كابزول لك فرطات تمرتي نس أحزات خنرن كلنا أبناء ديجري بروجرام عودة تمرتي بأتحز حساب أكاونتينج أسران حمشتن بمحضروانين بيزنس مانجمنت أسران كلتن سنة قطبة إيكونوميكس أسران شدشتن فاينانس أسران كلتن محضرة حزبي بابليك أدمنستريشن أسران حمشتن قانقوا إنجليش 22 قانقواتات إيرترانس نصحفن Eritrean Languages and Literature شمونتي Geography أسران سلسن تاريخ History أسران شدشتن غازيطنينتن مرها وزحانن Journalism and Mass Communications 14 حقي لو أسران شمونتي سنبت بصحفتن حبريتان Library and Information Science كلتي Political سنفلتاتن أقراوزن دناتاتن Political Science and International Relations 16 سنسبن سنتنتن Anthropology and Archaeology 19 سنة محورسبن محوراوعيون Sociology and Social Work 27 بدمر كلتميتن 95 ناي ديجري تمرقتي اللونا أبناي دبلومة بروجرام عودة تمرتي بأكاونتينج التحز حساب 209 بانكينج 283 محضرات توريزمين هوتيلاتن توريزم هوتيل مانجمنت 69 سنة محبرسبن محبراوعيون سوشيولوجي and social work 235 سنة طبب
ፋይን አርትስ ሓደ بدمر 497 تمرقت اللونا كولجنا نظام 792 بزتفلاليو عورتات تمرتي نهاجرهم كجلجلو أبزز اللو خينهم تمرق بمهلا حاجسن كرعاتن يسمعنا كابزوم نايلوم معلت تمرقتي 4 مئتاويت دك نستوي بمخاننكا حابن يسمعنا بتوسخي 62 تمرقتي 43 كاب ديجري 10 كاب دبلومة بخب زبالة معارك بالعل نتبي distinction and above تمرتهم زازم ويركبوهم كمون شوعت عين سوران تمرقتي بصبو نتبي تمرتهم زازمون مساعتهم يركبوا بزقات أمي نخلهم تمرقت خلتشان إسران حدن أبزز اللخمو نقع حقوسكم إبل أبز زلنايو ناي عولماونتن قلطف تكنولوجيكاو معبالن اوان لعلواي تمرتي اب هنص السبن اب مسرح من معبال هاجراتن اقداسه تراي صوت وزملو معمت اب كولج نقدن محبراو سنفلطتن استمرقو تمارو اب اكاديماون مياون كالوت اقدست معقنيتات بغبو اماليوم اذا معرق زوهو حلفتاتن زسكما حلفنتن تسنيوم بعوت زازيمو مالو علامة خلجنا بممهارن بمرمارن بسلطانن فلطات محضران قطبان محبراوس نفلطاتن طباباتن مسراتن بزرقاحنيو بلوس فلطاتن كإلاتن زلو حايل سب بمفراي أبحتاون منقستاون تكالات سرحو خيلاتات بمبركات محبرا قطباوي لمعات كوم مرنفع دخنت أم نكاين الجامنا مبركاتيو أكاديمياوي برنامجنا مسبلوت بيزنسن محبراس نفلتاتن ززامد مويان فلتاتن عتيقهم أم مسرح حنصات هاجرن موجاد خنتن مريح ترى صوت مرقات مفرايز علميو علامانا أبكندي دليت سرح مهاستن فتر تسرحن زغون مرقات مفرايو أب عمت تمرتي قلتشان عسران حدا نون أب ستي لمود نايم مهارن مستمهارن نتفتات بزحات كفلتات كوليجنا سرعة تمرتن محياش كليسن كاريكلم ريفيو أكايدنا الله استرفا خفلتاتون سرعة تمرتن عم خلاص يركبا بقعات ممهران كبن مبال منقستي كتصالي مهدرة تمرت بمهاب أو تصاي هاجر ممهران يمهرنا الله أبزع عمت زي أسران كلتان ممهران نايدحر من رقعات تمرتهم عم كتصالي يركبوا كابزياتهم توم عصرته ناي دكتوريت معارك يمهر له توم صرف 10 غلطها ناي ماستر استمرتي كتارلو ابز خرمت زون توسختي 10 شوعات ممهران مالت شومونتي ندكتوريت تشعات دما نماستر استمرتهم قصلو ما هدره تمرتي توهيبوم ام بقاس يركبوا تمرتهم زازيموم نهاجرهم تمليسوم نايش تحواتهم ام هناس ابركتو خمس قبرخه طرطر يبلي زخبركم تمرقتي ابزز اللخمو ምራቅ በተሓደ ወገን መወዳእታ ናይ ሓደ ምዕራፍ ህይወት ተማሃራይ ክኸውን ከሎ በቲ ካልእ ከዓ መጀመርታ ደረጃ ናይ ስራሕ ህይወት እዩ በዛ አጋጣሚ እዚ ትምህርቲ ማለት ዕድመኻ ሙሉእ ምምሃር ማለት ምዃኑ ከስምረሉ ፈቱ ናይ ሎሚ ምረቓ ኣብ ስራሕኩም ንዘፀናሓኩም ወግዓውን ዘይወግዓውን ትምህርቲ መንጠሪ ባይታ እዩ ኣብ መጻኢኹም እንጥያትን ሰብ ክፉት ሓንጎልን ክትኮኑ ላቦ أمباسادرات كولجنا خموانكم متن كبرتات كولجكم هاجركم من عقبكم أمنا يسرح بتاعهم ببقعات توفاين نتن كتسرحوا محسن العلقول لقاء معبلتن بالسكتن إيرترا بمهناز رئيس ماتاتنا كون كتجبروا اللابو نايم رقاهم مسكرنت أمنا يسرح ساعات أبيت صحفات رجسترار كولج وي أبكسر يونيفرس مراز ركب بيت صحفتنا مسيخهم كتوزدن حبر نولدن عليتن تمرقتون فرط أماكم بمحفاسكم انقع حقسوكم قبل دلي أبزع عمد زين زحقوزنا كلهم ناي وشتن ناي وصان مشارختنان منستريتاتن تكالاتن كنا مسجن فاتو كم أون ناي أكاديمياون بمحضارن صراحتانياتات كولجنا صومناوي كاب أسمران أبا دقيح النات ملالسكم نتمهارونا زد لفلتاتن مويان كتعتقو نزقواركم وزح للصعري كاب لبي مسجنوكم
ንናይዚ ዓመት እዚ ኣባላት ኮሚቴ ምድላው መጽሔት ተመረቕቲ ድማ ናይ ምርቕታ መጽሔትኩም ንምድላው ንዘካያትኩሞ ዘይሕለል ጻዕሪ ኣመስግነኩም ነዚ ዕለት ብጽቡቕ ክንጽምብል ላዕልን ታሕትን ዝበሉ ኣባላት ኮሚቴ ምረቓ ኮሌጅ እውን ኣመስግን ኣብ መወዳእታ ብስመይን ብስም ማሕበረሰብ ኮሌጅና ንኹሎም ናይ 2021 ተመረቕትን ወለዶምን ፈተውቶምን ደጊመ ዮሃና እንቋዕ ሓጎሰና ይብል ዘለዓለማዊ ዝኽርን ሰማዕታትና ዓወትና ሓፋሽ مسلريتاي لفتوكي مسرس لزخمكي نايوتا هيوتهم كفيلهم زمزوغي راهزنا عاوز المعوغي فغر داريغو ناي حاقرو نايلو معامات تمرقتي كولج نقدن محبراو سنفلتاتن بقصرن بدرجة عواتن زيادة خال عامتات استمرقو تمهارو فوليات منبارهم أبالات محبرسب زكولج يقلصوم تمرقتي لو معامات كولج نقدن محبراو سنفلتاتن درجة عواتاتهم أبي سلسته كفافيلكا كرائين كله قداماي بازيلو المعرق very great distinction مالت كاب سلسته نتسوان حمشن لعلي نتبزمزقو تمهارو شو عتنيرم كالاي بلو المعرق great distinction 10 تمهارهم سالساي بمعرق distinction 40 كلتن تمهاريم إذا استمزقبه وتسيت حيال تعري نايتم تمهارون محبرسب كولج نقدن محبراو سنفلتاتنيم بتوساقي تمهارو أبا كايدومن تعرومن زي حلال ساعات بمكياد أما ودات عامتكا بمصنعتا ورقات سلز درعوي إذا عوات ترقيبهم مجمرين كحقوسكم Thank you. حقوس كلنا. كرم مبلع 14 جزيكم تمرقوا زلكم مرقاتنا إلى معامات فليزة بلوم تايك خانقل. بقدامنت كحقوسهم كلهم تمرقتي كولج بيزنسني محاورة سنفلتاتني كحقوسكم كل فتو زينا اللومي عمت تينا مرقة مدب كل فليزة بلوم تكلنا نفلتو بتحتي ناي كوفيد 19 حتى زمتو restrictions كون تصقم سلازخونه كابت نوبر وصينا فيرتشوال بزخونه مقدينا نصمبلو زلنا زغاتي تي كنتا زفتر خوينو ግን እቲ መንፈስ ተሓጎስ እቲ ክብርን ፍቅርሲ ኣቦቲ ዘሎ ማለት እዩ ምናልባት ምዝ ናይ ምረቃ ኣተሓይዝ ክዛር ምድር ኮይነ ካብቶም ዝተመረቁ ሸውዓተ ዝኾኑ ዓይነት ሱራን ተማሃሮና ኣዝዩ ልዑል ብዝኾነ መገዲዮም ትምህርቶም ወዲዮም زخا زتوابعيو زخا تي نجبر صنحنا صعري نزيوم تمارن محجاز تزجبر استفل على مقدي كل حجزم صنح على ستاي وتيتي مالتيو زخا زتوابعيو تيم دحريوم زمتصو زلو تماروها بتقنع جزميرنا زلنا نارنا ناي نتبعني تي ناي سابورت ناي مقبار ميلا عزينا نكسل مخانا يعمل مالتي. We will have 13 outstanding medal winners. Please allow me to present those top scoring medal winners of the year 2020 and 2021 from each department by calling their names. First, Yamana Ateshim Nagash from the Department of Business Management, who has 3.91 cumulative GPA, very great distinction. Second, Yosan Mikael Haile from the Department of Anthropology and Archaeology, 3.87 very great distinction. لبزبان استفلاليو تمهارو بالعلز معرك مرورينا نيرنا كنا إذا أخلو تمهارهم تمرقهم انت عنت ناشل ماتت استايق دليلهم كم زخ بهال سنة لو معمت درجة تزبزح قطرينا درجة مريقنا زلنا وش من شو عتميتن 9 كلتن درجة شو من تميت خبا زجما جمالتي زم تمهارو زيوم نابزي بهازلو ناي مرقا درجة نخبصحو خمن فلطو بزوح ناي فتنا حالفو زلو ممزانيتات حاليفهم بقعات نمرقا بقعات كوينا نقريبا منلو مالتي كابزياتهم توم سوسان خلطان كبابون distinction مالت هزيلو عرض هنا نتبي همت يوم تمرقهم دلو مالتي
ጽቡቕቶም ብልዑል ዝተመረቑ ናልባት ኣቐዲምካ ክትዝርዝሮም ፀኒሕካ ኢኻ እንታይ ዓይነት ሽልማታት ተዳሊሎም ዘሎ ኣገባብ ወሃቦም ከመይ ክመስል እዞም ክንብሎም ፀናሕና ሜዳል ዊነርስ ዝበሃሉ ወይ ናይ ሜዳል ሽልማት ዝወስዱ ተምሃሮ ካብ ነፍሲ ወከፍ ዲፓርትመንት ዝለዓለ ነጥብ ዘምፅኡ ተምሃሮ እዮም ማለት እዩ እዞም ተምሃሮ እዚኣቶም 13 ተምሃሮ ኢና ኣስማቶም ክንዝርዝር ፀኒሕና ስለዚ እዚኦም ሓደ ንኩሎም ቶም ዝበሃሉ ዝፀንሑ ዲስቲንክሽንስ ወይ ድማ ካብቲ ልዑል ነጥቢ ምፅኦም ዘለዉ ንብሎም ዘለና ተምሃሮ ንኩላቶም ዝዳሎ ናይ እቲ ማዕረግ በፂሖሞ ዘለዉ ወይ ድማ ልዑል ነጥቢ ናይ ዘምፅኡ ዝገልፅ መረጋገፂ ወረቓቕቲ ኣሎ ሪኢኹሞ ትኾኑ ኢኹም ኣብኡ ተዘርጊሑ ፀኒሑ ነይሩ ማለት እዩ ብተወሳኺ ከዓ ነዞም ሜዳልስ ከዓ ናይ ሜዳል ሽልማትን ካልእ ነቲ ናይ ሜዳል እዚ ደረጃ ብቑዓት ምዃኖም ዝገልፅ ከዓ ሰርቲፊኬት ኣብ ርእሲ ኣለዎም ማለት እዩ ሕጂ ተምሃሮ ናልባት ኣብዚ ምሳኹም ኣብዚ ፅምበላ ይዋዕሉን ኣብ ገገዞም ኮይኖም እዮም መመረቕቶም ዘካይዱ ዘለዉ ስለዚ ከመይ ክስምዖም ኣለዎም እቲ ዝዓበየ ነገር ኣቺቭ ገይሮም እዮም እቲ ክውሰድ ዘለዎ ወይ ክብፃሕ ዘለዎ ደረጃ ተበፂሑ እዩ ማለት እዩ ተሪፉ ዘሎ ናይ ደስተስ እዋናት እዩ ማለት እዩ ስለዚ ኣብዚ ክሪኦም ፅቡቕ ነይሩ ማለት እዩ ግን ዘሎ ኩነታት ርዱእ መስለኒ ንኽሉ ምክንያቱ ዘሎ ናይ ኮቪድ እዋናት ማርኸንደይ ነቲ ዓለም ይኹን ነዚ ሃገር እውን ብዙሕ ነገር ፀልይዎ ከም ዘሎ ርዱእ ስለ ዝኾነ ኣብ ዘለኹም ጥራይ እንኳ ሓጎሰኩም ክንብሎም ንደሊ መመረቕታ ኣብ ንሓደ ተምሃራይ ናይ ብሓቂ ኣገዳሲት ነጥቢያ ሰብ ይውለድ ይምርዖ ይመውት መመረቕታ ሓንቲ ካብተን ኣገደስቲ ኣብ ህይወቱ ዝሓልፋ ነጥበ መቐይራ እያ ምክንያቱ ትምህርቲ ብፍላይ ከዓ እዛ ናይ 4 ዓመት ናይ መጀመርያ ዲግሪ ንብላ ናይ ብሓቂ ኣገዳሲት እያ ምክንያቱ ተምሃራይ ካብ ዘይነበሮ ናብ ዘለዎ ስለ ትቕይር ስራሕ እውን ዕድል ስለ ተኸፍተሉ ህይወቱ ትመርሓሉ ስለ ዝኾነት ኣገዳሲት እያ ተምሃሮና ን4 ዓመት ኣብዚ ምሳና ኮፍ ኢሎም ዝሃብናዮም ዕዮ ገዛ ትምህርቲ እናተኸታተሉ ብፃዕሪ ብመፅናዕቲ ከቢድ ፈተና ሓሊፎም ኣብዚ ዕውት ምብፅሖም ናይ ብሓቂ ሕጉሳት ኢና ሎሚ ከዓ ኣብዚ ቅርዓት ኮሌጅና ንተምሃሮና ንሓሰብና 792 ተመረቕቲ ካብዚኣቶም 295 ብናይ ዲግሪ ማዕርግ ከምኡውን 497 ብናይ ዲፕሎማ ክነመርቕ ከለና ናይ ብሓቂ ሓጎስ ይስምዓና ሓበን ይስምዓና እዚ ቁፅሪ እዚ ከዓ በፂሕናዮ ኣይንፈልጥና ማለት እዩ ካብ ንምስረት 790 ዘመረቕናሉ መዓልቲ የለን ስለዚ እዚ መዓልቲ እዚ ንዓና ንተምሃሮና ድርብ ሓጎስ እዩ እንኳዕ ኣብቅዓኩም ከዓ ክንብሎም ንደሊ ዮሃና ንተመረቕቲ ዮሃና ንወለዲ ዮሃና ማሕበረሰብ ኮሌጅን መምሃራንን እዚ ኮሮና ኩልና ከም ንፈልጦ ንዓለም ምሉእ ጠጠው ኣቢልዋ እዩ ዘሎ ማለት እዩ ኩለን ኣገልግሎት ዝህባ ትካላት ኹና ካልኦት ትካላት ዓፅን ጠጠው ኢልካ ንብል ዳርጋ ካልኣይ ዓመትና ሒዝና ኣለና ንሕና እውን መመረቕታና ንኸልኣይ ግዜ ብቨርቹዋል ኢና ንገብሮ ዘለና ማለት እዩ ኣብ መስርሕ ምምሃርን ምስትምሃርን እውን ኮሮና በቲ ሓደ ኣሉታዊ ፀቕጢ ብዙሕ ነይርዎ ማለት እዩ ምክንያቱ ከም ድሌትካ ክትንቀሳቐስ ስለ ዘይትኽእል ኩልና ኣብዚ ዓይነት ዓፂና ነርና ኣብ ዝሓለፈ ኣብ መጋቢት 2020 ትምህርቲ ጠጠው ኢሉ ዓፂና ነንገዛና ኸድና ነርና ማለት እዩ ንሰለስተ ወርሕን ፈርቓን ዝኸውን እውን እዚ ኮሌጅ ተዓፂው ኣብ ቦታና ኮፍ ኢልና ነርና ድሓን ምስኮነ ግን ኣብ ሓምለ 13 2020 ተመሊስና ነቲ ዝጎደለና 3 ወርሒ ኣብዚ ክረምቲ ቀደም ዝዕፆ ዝነበረ ከፊትና
ተማሃሮና ስለ ዝሓገዝና ክንቅጽልና ኽኢልና ዝሎሚ ንሪኦ ዘለና ምርቃውን ብንሳቶም ብኽረምቲ ኣብ ዝኾፍ ኢሎም ምሳና ስለ ዝተማሃሩ እዩ ዝጽቡቕ ኩነታት በፂሕና ዘለና ስለዚ እቲ ኮሮና ልክዕ እቲ ናይ ምልባዕ ሕማም ስለ ዘሎ ንሕና ኣብዚኣ ከም ቀጽሪ ስለ ዘሎ ኣብዚኣ ተዓጺና እንተጀሚርና በቲ ምስጥና ዝህቦ ሕጋጋት እንድሕር ደኣ ኸድና ክንቅጽል ንኽእል ብዝብል ኢና መጺና ኩሉ ግዜ ኣልኮል ከምኡውን ምሕጻብ ኢድ ብዝከኣለና መጠን ሰብን ካብዚኣ ኸይወፅእ ተዓጺና ከም ካምፕ ኢና ኾፍ ኢልና ነርና ናይ ብሓቂ በዳሃይ ነይሩ ብብዙሕ ነገራት እውን ንተምሃራይ ጽልዋ ፈጢሩሉ ክብል ኽእል በቲ ሓደ ወገኑ ከዓ ዝረኣናሉ ጽቡቕ ነገሩ ነይሩ ተምሃራይ ካብዚ ክወፅእ ስለ ዝተዓጽወ ንኸተማ ኸይድ ኣይክእልን እዩ መስመራ ክመላለስ ኣይክእልን እዩ ኣብታ ትምህርቱ ጥራሕ ብምድሃቡ ከዓ በቲ ሓደ ጽቡቕ ጎድኒ ነይርዎ ሪዛልቶም እውን ብጣዕሚ ጽቡቕ ነይሩ ማለት እዩ ብኮሮና ናይ ብሓቂ ነቲ ምምሃር ምስትምሃር ጽልዋ ይነበሮን ክንብል ኣይንኽእል ኢና እዚ ከዓ ብፍላይ ምርቓ ተምሃሮና ምሳና ኣብዚ ኾፍ ኢሎም ከምቲ ቀደም ንገብሮን ነበርና እናጣቕዑ ኣደታት ዕልል ክብላ ጽቡቕ ምኾነ ነይሩ ግን እቲ ዝገደደ ሕማምን ሞትን ንምውጋድ ኣብ ገገዝኦም ኣብዘ ዘለዎ ክነመርቕሮም ከለና ከዓኒ ናይ ብሓቂ ሓጎስ ስምዓና ንሳቶም እውን ከማና ልክዕ ንዖም እናሓሰብና ኢና ውዒልና ማለት እዩ ንሳቶም ምሳና ይሃልው እምበር ትብለቲኖም እናረኣና ኣስማቶም እናዘከርና ክንዝክሮም ውዒልና ስለዚ ናይ ብሓቂ ኣገዳሲ እዩ ንሳቶም ኣብኡ ኾፍ ምባሎም ዝጎደሎም ኮይኑ ክስምዖም የብሎምን እታ ዲግሪ እታ ሰርቲፊኬት ኣብ ገዝኦም ኣብ ዩኒቨርሲቲ ስመራ ክንቦም ኢና ማለት እዩ ኣብ ገገዝኦም መጺኦም ከይተኣከብና ክንወስዳ ኢና እቶም ሰብ ብልጫውን ብልጮም ሒዝናሎም እናቦቶም ንኸይድ ኣለና ስለዚ ካብ ካልኦት ፍልይ ዝበለ ክስምዖም የብሎምን ልክዕ ከምቲ ቅድም ንገብሮ ነበርና እውን ንሳቶም ክሕጎሱን ክፍስሑን ይግባእ ምክንያቱ ፍረ ፃዕሮም እዩ ኣብዚ ዘይምምፃእ ወላ ሓንቲ ዘሸግር ነገር የብሉን ኩልና ብሓንሳብ እናተሓሳሰብና ምስኦም እናዘከርና ንዓታቶም እናረኣና ኢና ውዒልና ንሳቶም እውን ብሕልና ብመንፈስ ምሳና ከም ዝወዓሉ ጥርጥር የብለይን ኣጆኹም ጽቡቕ ምርቓ ሓሊፉ ብወገና ንስኻትኩም እውን ጽቡቕ ክትህሉ ሎም መዓልቲ እውን ደስ ኢልኩም ፍረ ጻማኹም ክትሪኡ ብምሕፋስኩም ደጊመ ደጋጊመ ንወለዶምን ንዓታቶም ተመረቕትን ኳዕ ሓጎሰኩም ክብሎም ደሊ ኣታኺ ክኸውን ትደልዮ እመሃር ክብር ተዓዋብዮ ሃገረይ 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 ሰምዕዮ ደለኺ ቃለይ ለይትን ቀፅርን ደጋጊመ ድምፀይ ከም ነጎዳ ክባቢለ ይፈትወኪ ዝብለኪ ይፈትወኪ ፍትወተይ ሲኢነሉ መግለፂ I love you so much Eritrea ማዕሰይ ማዕሰይ ኣብቲ ዝነበረ ናይ ምምራቕታ ስነ ስርዓት ንኣብነታውያን ሰራሕተኛታት ናይዚ ኮሌጅ እውን ናይ መተባብዕ ወረቐት ምስክር ተዓዲሉ ነይሮም ኣብዚ ኮሌጅ ኣብ ኣልያ ተምሃሮ ይኹን ኣብ ዝተዋህቦ ስራሕ ነዊሕ ዓመታት ዝሰርሐ ኣቶ ገብረትንሳኤ ዮሃንስ ብኣብነት ተረቂሖም ነይሮም ሓደ ሰብ እኮ ስራሕ ኣብዚ ቦታ እዚ ተመዲብካ ኣለኻ ክበሃል ከሎ ነታ ስርሑ ቀዳምነት ክህባሉ ክብሪ ስራሕ ክፈልጥ ኣሎ ክብሪ ስራሕ ንድሕር ፈልጥና ክብሪ ነብስና ከዓ ንፈልጥ ዋጋ ድማ ንረኽበላ ናይታ ክብሪ ዝገሃብናያ ስለዚ ኣነ ብከምዚ ደረጃ ንደቅልደ ብዙሕ እንዲና ንርኢ ብዙሕ ኢኻ ትርኢ ግን ክብሪ ቀዳምነት ንስራሕካ እንድሕር ሂብካ ንስኻ ትኸብር ውፅኢት ናይቲ ክብርካ ድማ ከምቲ ሕጂ ረኺበ ዘለኹ ትረክብ ስለዚ ኩሉ ሰብ ክብሪ ስራሕ ክፈልጥ ኣለዎ ባለ ቀዳምነት ናይ ስራሕ ናይ ደሞዝ ናይ ገለ መክሰብ ኖ ክብሪ ሞ ንስራሕ ንፍለጣ ታ ስራሕ ክብርቲ ምዃንና እንድሕር ኣኽቢርናያ ማዕሪያ እንድሕር ተጓዒዝና بواقع أدمان حنا يصير ينوح معلتي واقع نركب تمنجستي يكون والكسبات يكون تسرحك واقع خيرك أنا زي مثلا لي تطبقون أنا هجي جن وش تسرح هو سلطانهم مويا يريم يوم كان عنا يريم يوم كم زجرهم لينبر زهك وي ذبكور وي قال لنا كرز قبرنا يرتقون أبدونا يوم بتصحكون سلازي مولو نزح حدش ولدنا أنا زبله كبر سرح قدام نتفلت كبرن عرب أخبير كيات سرح كاخا وعلى أخذ خبر واقعد ما تركب أعتقيك كونت دليو المهار كبرت عوابيو هاجري
هاجري هاجري سمعي ودول قالي ليتي قصر دقاقمة دمتي كم نقدا كبابينا فسوكي زبلكي فسوكي فسوتي شينا اللو مغلتي I love you so much Eritrea ما عسي